गुरु मेरे संगे सदा है नाले, गुरु मेरे संगे सदा है नाले। सिमर सिमरी this सदा समाले, सिमर सिमर this सदा समाले। गुरु मेरे संगे सदा है नाले, गुरु मेरे संगे सदा है नाले। सिमर सिमर this सदा समाले, ओ सिमर सिमर this सदा समाले। गुरु मेरे संगे, ओ गुरु मेरे संगे। हरि का नाम हृदय नीनु ध्याये, हरि का नाम हृदय नीनु ध्याये। संगी साथी सगल तराई, संगी साथी सगल तराई। गुरु मेरे संगे सदा है नाले, गुरु मेरे संगे सदा है नाले। सिमर सिमर this सदा समाले, सिमर सिमर this सदा समाले। गुरु मेरे संगे, ओ गुरु मेरे संगे। तेरा किया मीठा लागे, तेरा किया मीठा लागे, तेरा किया मीठा लागे। तेरा किया मीठा लागे। नाम पदारथ नानक मांगे, नाम पदारथ नानक मांगे। गुरु मेरे संगे सदा है नाले, गुरु मेरे संगे सदा है नाले। ओ सिमर सिमर this सदा समाले, सिमर सिमर this सदा समाले। गुरु मेरे संगे, ओ गुरु मेरे संगे। तेरा किया मीठा लागे, तेरा किया मीठा लागे। तुम करो भला हम भलो न जाने, करो भला हम भलो न जाने। तू सदा सदा दयाला, सदा सदा दयाला। तुम करो भला हम भलो न जाने, करो भला हम भलो न जाने। तू सदा। सदा सदा दयाला, सदा सदा दयाला। तुम सुखदाई पुरख विधाते, तुम सुखदाई पुरख विधाते। तुम राखो अपने बाला, तुम राखो अपने बाला। तुम निधान अटल सुल्तान, तुम निधान अटल सुल्तान। जिय जंत सब जाचे, जिय जंत सब जाचे। कहु नानक हम ये हवाला, कहु नानक हम ये हवाला। राख संतन के पाछे, राख संतन के पाछे, राख संतन के पाछे, राख संतन के पाछे। तेरा किया मीठा लागे, तेरा किया मीठा लागे। राम पदारथ नानक मांगे, राम पदारथ नानक मांगे। गुरु मेरे संग सदा है न्यारे, गुरु मेरे संग सदा है न्यारे। सिमर सिमर तिस सदा तुम्हारे, सिमर सिमर तिस सदा तुम्हारे। गुरु मेरे संग, ओ गुरु मेरे संग, गुरु मेरे संग, ओ गुरु मेरे संग। सतगुरु असां सां सदाई गॾु आहिनि, भॻवान असां सां सदाई गॾु आहिनि, साईं असां सां सदाई गॾु आहिनि। बसि यादि करण जी देरि आहे, सिमरन करण जी देरि आहे, थोड़ी पुकार करण जी ज़रूरत है। किसी के सामने हद से ज्यादा खुशी और हद से ज्यादा गम जाहिर मत करो, छो कि खुशी जाहिर करण वारियूं सभु तव्हां हूंदियूं आहियो, माताऊं भेनरूं वधीक जाहिर करे छॾींदियूं आहियो। थोड़ी बि तव्हांखे ख़ुशी मिले न, पोइ एॾो ख़ुशि थी वेंदियूं आहियो, एॾो ख़ुशि थी वेंदियूं आहियो। हिकु त ख़ुशीअ में वज़न बि वधी वेंदो अथव, वरी हिकु ख़ुशी मिलेव त साओ करे माण्हुनि खे ईअं ॿुधाईंदियूं आहियो की असांखे 10 ख़ुशियूं मिलियूं। हा, भॻवान ठाहियो ई ईअं आहे। हिकु स्त्रीअ जो शरीर त कोमल ठाहियो आहे, पर दिलि बि ॾाढो कोमल ठाहियो अथई। थोड़ी सी ॻाल्हि में उन्हनि खे अपार ख़ुशी मिली वेंदी आहे ऐं उहे ख़ुशी बांटणु शुरू करे छॾींदियूं आहिनि। तो किसी के सामने हद से ज्यादा खुशी जाहिर मत करो। ऐं हिननि वीचारनि खे त बसि गम ई गम आहिनि, ऐं हे त वरी ज़ाहिर बि न करे सघंदा आहिनि, वधीक गम बि ज़ाहिर न करे सघंदा आहिनि। कंहिं संत लिखियो आहे, भई स्त्रीअ जी उमिरि वॾी छो हूंदी आहे? छो कि उहा पंहिंजा ख़ुशी गम सभु अखियुनि जे द्वारा, पाणीअ जे द्वारा कढी छॾींदी आहे, त उनखे वधीक मानसिक तनाव न रहंदो आहे, इन करे उनजी उमिरि वॾी हूंदी आहे। हर स्त्रीअ जी एवरेज जेका कढी अथऊं, औसत आयु एवरेज जेका उमिरि आहे उहा वॾी हूंदी अथव। पुरुष जी घटि छो हूंदी आहे? छो कि उहो कॾहिं रोअंदो न आहे, उनजी दिलि भॻवान मज़बूत ठाही आहे, उहो हर गम पी वेंदो आहे अंदरि, तो रोअंदो न आहे। त इन करे पुरुष जी उमिरि औसत उमिरि घटि हूंदी अथव। संत लिखनि था पंहिंजे अनमोल वचन में, किसी के सामने हद से ज्यादा खुशी जाहिर मत करो और किसी के सामने हद से ज्यादा अपना गम भी जाहिर मत करो, क्योंकि दुनिया बहुत जालिम है। ज्यादा खुशी में नजर और ज्यादा गम में नमक छिड़क देती है। ख़ासि करे नोक झोंक थींदी रहंदी आहे पति पत्नीअ में, पर के अहिड़ा आदर्श पति पत्नी हूंदा आहिनि जेके हमेशा ख़ुशि रहंदा आहिनि, खिलंदा रहंदा आहिनि। त अहिड़ा हिकु पति पत्नी हुया जिन खे हिकु समाज मिली करे अवार्ड ॾिनो, पुरस्कार ॾिनो कि भाई असांजे समाज में ही सभिनी खां श्रेष्ठ जोड़ो आहे, सभिनी खां श्रेष्ठ पति पत्नी जेके हमेशा मुस्कुराईंदा रहंदा आहिनि, हमेशा खिलंदा रहंदा आहिनि। कॾहिं बि पाण में असां ॾिठो ई न आहे कि हिननि जो कोई झगड़ो थियो हुजे। त उन्हनि खे जंहिं महिल पुरस्कार ॾिनऊं त पत्रकार जेके हूंदा आहिनि ॾाढा सियाणा हूंदा आहिनि, उहे पतीअ खां सवाल था पुछनि, भई तव्हांखे अॼु पुरस्कार मिलियो आहे, तव्हां भाग्यशाली युगल आहियो, तव्हां कॾहिं बि पाण में झगड़ो न कयो आहे, कॾहिं मुंहुं बि न सुझायो अथव, इन जो कारण ॿुधायो। आम दुनिया में त असां ॾिसूं था ईअं न हूंदो आहे, पति पत्नीअ में नोक झोंक थींदी रहंदी आहे। त हुनजो पति ॿुधायोसि त कि जॾहिं असांजी शादी थी, असां पहिरियों पहिरियों दफ़ो शिमला घुमण वियासीं। शिमला में असां घोड़नि ते चढ़ी करे घुमूं पिया ॿई, त जेको मूंखे घोड़ो मिलियो उहो ॾाढो सीधो साधो घोड़ो हुयो, चुपचाप हले पियो। लेकिन मुंहिंजे घरवारीअ खे जेको घोड़ो मिलियो उहो अड़ियल हो, बसि थोरो अॻिते हले ऐं हीअं ॿई टंगूं मथे करे त ठका वीचारी किरी पई। त किरी पई त हुन गुस्सो त ॾाढो आयुसि, पर घोड़े खे थप थपाए हीअं प्यार सां हथ फेरियसि, चयसि पहली बार गलती है, कोई बात नहीं। वरी चढ़ी वेठी, वरी थोरो अॻिते हलिया, वरी घोड़े ॿ टंगूं मथे कयूं, घरवारी हेठि, वरी उथी, उथी करे घोड़े खे ॾाढो प्यार सां थप थपाए। गुस्सो त ॾाढो आयुसि पर प्यार सां थप थपाए, चयसि कोई बात नहीं, दूसरी बार गलती है। थोरो ई अञा अॻिते हलिया हूंदा त घोड़ो बदमाश हो, वरी ॿई टंगूं मथे कई, माई हेठि ठगा। हाणे उथी, उथी करे छा कयईं, पर्स खोलियईं, पर्स में पिस्तौल हुयसि, कढियईं घोड़े खे हणी छॾियईं, मरी वियो घोड़ो। हाणे घोड़ो मरी वियो त घटि में घटि घोड़े जी क़ीमत हुनखे ॾियणी पवंदी मालिक खे, ऐं कंहिं जानवर खे मारणु बि अपराध हूंदो आहे, पुलिस केस ठहंदो उहो अलॻि। त हुनजो पति चिल्लाइण लॻुसि, भई हीअ छा कई तूं, बेवकूफ़ आहीं छा? इन घोड़े खे तूं वापसि ॾियां खणी हुनखे, या न चढ़ियां घोड़े ते, पंधु ई सैर कयूं आहे, अरे मारे छो छॾिए, घोड़े खे गोली छो हणई, बेवकूफ़ आहीं छा? अकुल न सेखारियो अथई माउ पीउ तोखे? त पंहिंजे पतीअ जी ॿांह पकड़ियईं ऐं ख़ूब प्यार कयईंसि, चयईंसि कोई बात नहीं, पहली गलती है, माफ़ कर दे। हुनजो पति चए थो तॾहिं खां मां वरी काई ग़लती न कई आहे, हाणे चुप रहंदो आहियां हमेशा, ऐं ख़बर हुई अगरि ॿियो दफ़ो ग़लती कई वरी टियों दफ़ो थी त उहो पर्स खोलींदी पोइ। जंहिंखे सुखी रहणो आहे त उहो चुप रहणु सिखे। साईं बाबा जा ॿ वचन आहिनि, श्रद्धा, हा श्रद्धा त सॼी ॾेई छॾी आहे तव्हांखे साईं बाबा, हिननि खे सबूरी, सबूरी रखे तो सुखी रहंदो। बाक़ी त जेको नसीब में ते लिखियलु आहे उहो ई मिले थो, उन खां अलावा कोई चाहींदो त मिलण वारो न आहे। ऐं जेको न लिखियलु आहे उहो त मिलंदो न, जेको लिखियलु आहे उहो अगरि असां न बि चाहींदासीं त उहो मिलंदो। इहे वचन आहिनि संतनि जा, भॻवान जा, वेदन शास्त्रनि जा। माता पार्वती भगवान भोलेनाथ जी अर्धांगिनी धर्मपत्नी, सैर कंदी कंदी घुमंदी घुमंदी جيئن ڀوليناٿ مهاديو آهن، سڀني ديون جا ديو آهن، ته سڀئي ديوتائون اوتري عزت، اوترو پيار ماتا پاروتيء کي به ڏيندا آهن، ان کي ماتا مڃيندا آهن، جڳت جنني مڃيندا آهن. اها هڪ ڏينهن سڀني ديوتائن وٽ سير ڪرڻ وئي، ڏسي ته سڀني کي محل ٺهيا پيا آهن، هيرن جا موتين جا جڙت، ڀڳوان نارائڻ جو محل، برهما جو محل، راجا اندر جو ته سورڳ ۾ ادڀت محل، ٻيا به سڀ جيڪي 33 ڪروڙ اسان جي ڌرم جي انوسار ديوي ديوتا آهن، انهن سڀني جا سندر سندر محل. ماتا پاروتي گهمي ته آئي، پر ان جو من ڏاڍو اداس ٿي ويو. ڀڳوان شو شنڪر ڀوليناٿ پنهنجي ڌرم پتنيء کي اداس ڏسي پڇنس ٿا، ڇو پاروتي، اڄ تون اداس ويٺي آهين؟ ماتا پاروتي چوي ٿي، توهان سڀني ديوتائن ۾ وڏا آهيو. ڀڳوان ڀوليناٿ چئي ٿو، ها، مڃيندا آهن ديوتائون وڏا، ڀئي توهان ديون جا ديو آهيو، پر مان ته داس آهيان ڀڳوان جو، مان ته ڪجهه به نه آهيان. ان ڪري ته مان هيء رک لڳائيندو آهيان شرير کي، رک، ڪي مان رک آهيان، ڪجهه به نه آهيان، مٽي آهيان. پرڀو، جيڪي توهان کي مڃن ٿا، جيڪي توهان جا ڀڳت آهن، انهن جا ته سندر سندر محل، انهن کي سندر سندر سواريون، ۽ توهان کي هلڻ لاء ڇا آهي؟ ۽ رهڻ لاء ڪجهه به نه، وڻ جي هيٺان. ڀڳوان، جڏهن سڀن کي ڏيو ٿا ته پنهنجي پريوار تي، پنهنجي گهر تي به ته ڪجهه ڪرپا ڪيو. ڀوليناٿ کلي پيا، ڏاڍو کلي پيا. ڇا ٿا چون خبر اٿو؟ اما ڪهون مين انوڀو اپنا. اما ڪهون مين انوڀو اپنا. ست هري ڀجن جگت سڀ سپنا. ست هري ڀجن جگت سڀ سپنا. هي پاروتي، مان توکي پنهنجي هن زندگيء جو انوڀو ٿو ٻڌايان ڪي سنسار ۾ سچو تئي ڀڳوان جو نام، بس ٻيو هي سڄو جگت سپنو تئي، ڪوڙو تئي. پاروتي، هي تون ٻين جا محل ڏسي ڪري پنهنجي من کي اداس نه ڪر. جيڪو آنند هن وڻ جي هيٺون ويهڻ ۾ آ، هن وڻ جي ڇانو ۾ آ، جيڪو هن اسان جي غريبيء ۾ گذران ۾ آنند آ، اهو اميريء ۾ نه ٿئي. ڀڳوان وسري ويندو تئي اميريء ۾. آنند غريبي ساڌ سنگ جت پرڀو چت آئي. جل جاء ايو بڏپنا مايا لپٽائي. مايا ويڙجي ويندي ته پوء ڀڳوان ياد نه ايندو. پاروتي چئي ٿي، نه، مان ڪجهه نه ڄاڻان، مون کي به هڪ محل کپي. ڀڳوان کلي پيا. ڀڳوان چيس، جيڪو نصيب ۾ هوندو آهي اهو ئي ملندو آهي. تون نه به چوندينء ته اهو ئي ملندي، ۽ نصيب ۾ نه هوندئي ڪيڏي به ڪوشش ڪر. چئي، مان نه ڄاڻان. سڏ ڪيوس ان کي، ڪاريگر کي، ٺيڪيدار. ڪهڙو آهي ديوتائن جو ٺيڪيدار؟ وشوڪرما. وشوڪرما کي ڀڳوان ڀوليناٿ سڏ ڪيو، ڇو ڪي سنسار ۾ اهڙو ڪوئي پتي نه هوندو جيڪو پنهنجي پتنيء جي آگيا نه مڃي. سڀ ڪوئي مڃيندا آهن. اها ڳالهه هڪ دفعو اڪبر بادشاهه جي سڀا ۾ هلي. بيربل چيو، هر ڪوئي پتي جيڪو آهي پنهنجي پتنيء جي آگيا ۾ هوندو آهي. ته راجا غصي ٿي ويو. بيربل چئي، نه نه، ائين ڪيئن ٿيندو؟ آگيا ۾ ڪيئن؟ ڪي اهڙا به مرد هوندا آهن جنهن جي آگيا ۾ استريون هونديون آهن، هر ڳالهه مڃينديون آهن. بيربل چئي، سائين، هيڏي سڀا ويٺي آهي توهان جي، سڀني هنن پتي ديون کان پڇي ڏسو، ڪير اهڙو آهي جيڪو پنهنجي پتنيء جي آگيا ۾ نه هجي، نه هلندو هجي؟ راجا چيو، ها، پڇون ٿا. ڀائي، توهان ۾ ڪير ڪير آهن جيڪي پنهنجي پتنيء جي آگيا ۾ هلندا آهن؟ ته سڀ هڪ پاسي ٿي بيٺا، ڀائي اسان آگيا ۾ هلندا آهيون. راجا کي سچ پيا ٻڌائن. هڪ ڄڻو الڳ بيٺو. راجا چيو ڏس هڪ ڄڻو به آهي ته صحيح نه. انهي کان پڇيو، چيو ڀائي سڄي راج سڀا هڪ پاسي بيٺي آ، سڀئي چون ٿا اسان پنهنجي گهر واريء جي آگيا ۾ هلندا آهيون، جيئن چوندي آ تيئن ڪندا آهيون. تون هڪ ڄڻو الڳ بيٺو آ، ائين ڪيئن؟ چئي نه پڇو سائين نه پڇو. ڇو؟ چي مانجي گهر واريء جو چوڻ آ ڪي ڀائي هميشه الڳ بيهندو ڪر جيئن توکي ماڻهو سڃاڻن. چئين ڇڏ بابا ڪوئي ڪونهي سنسار ۾. ڀوليناٿ به آگيا مڃي ماتا پاروتيء جي وشوڪرما کي سڏ ڪرائين. وشوڪرما چيو جيڪا آگيا ماتا مان تنهنجو داس حاضر آهيان، جيڪو چئو، جيئن چئو تنهنجي لاء محل ٺاهيان، مان ٺاهيندم. چيس پر سمنڊ جي وچ ۾ ٺاهه. واهه واهه، سمنڊ جي وچ ۾ ٺاهيندم. چي ڏاڍو وڏو ٺاهجانء، پورو گهيرو لڳائجانء، هڪ شهر ٺاهجانء پورو، ۽ ان جي وچ ۾ اسان جو محل ٺاهجانء، ياد رکجانء، نه سيمينٽ سان، نه سرن سان، نه پٿرن سان، نه مٽيء سان، ڇا سان؟ صرف سون سان ٺاهجانء. سڄو سون جو. سون کان علاوه ٻي ڪائي شيء نه. ها، هيرا، موتي، جواهر ڀلي جڙجانء، باقي ٻيو اهي نه. اهي امبوجا سيمينٽ ۽ فلاڻا سيمينٽ ۽ هي سيمينٽ نه. ڇڙ وڙ گهٽي ڪجهه نه. صرف سون جو. وشوڪرما ماتا پاروتيء کي خوش ڪرڻ لاء ڀڳوان ڀوليناٿ جي سيوا ۾ لڳو. سمندر جي وچ ۾ سون جو ڳڙهه ٺاهي ڇڏيائين، سون جا محل ٺاهي ڇڏيائين، انهن ۾ هيرا، موتي، رتن، جواهر جڙت ڪري ڇڏيائين. آها! سڀني ديوتائن کي نمنترڻ ڏنو. سڀني کي وڃي ڪري ماتا پاروتي هٿ جوڙي هڪ هڪ کي چئي آئي، ڀئي مانجو هاڻي محل ٺهيو آ، مان توهان سڀن جا ڏسي ويم ته منهنجي به دل ٿي، مان به ڀوليناٿ کي وينتي ڪري ٺارايو آ، سڀئي اچجو، سڀئي اچجو، مهورت آ، هون آ، ڀنڊارو آ، سڀ اچجو. هاڻي ٻڌايو ماتا پاروتي چئي وڃي ڪير نه ڪندو؟ سڀ ڀوليناٿ جي ڀنڊاري ۾ آيا، ڀوليناٿ وٽ ته ميلو لڳي ويو. اتي جيڪو هون ڪرڻ لاء ماتا گهرايو هو پنڊت پلست رشي براهمڻ جيڪو آيو هون ڪرائڻ لاء، اهو براهمڻ پلست مني آيو، انهي هون ڪرايو. ماتا جي ايڏي دل خوش، ايڏي دل خوش، انهي ڏينهن جيڪو ڪوئي ڪجهه گهريس پيو انهي کي ڏئي پئي ڇڏي. سڀن جي دل خوش ڪيائين، سڀ پرسن ٿي ويا جيڪي به يگيه ۾ آيا هيا. آخريء ۾ سڀن کي خوش ڏسي ڪري ماتا انهي براهمڻ کي به چوڻ لڳي، براهمڻ ديوتا، تون به هاڻي مون کان ارداس وٺ. براهمڻ چيو، نه نه ماتا، مان ته پنهنجي ڀولي ناٿ، توهان اسان جا ماتا پتا آهيو، انهن وٽ هون ڪيو آ، مان کي ڪجهه نه کپي، توهان مون کي اها سيوا ڏني، اها ئي ڪافي آ. چيو، نه، ڪجهه ته وٺ. چي، نه نه، ڪجهه نه کپي. ته جيئن اسان ڪاڏي گڏ ويندا آهيون ته پنهنجي ٻار کي ڪنهن کي ننڍو هوندو آ ته وٺي ويندا آهيون نه گڏ، ڀئي تون به هل اسان سان هون ۾، تون به هل ڪيرتن ۾، تون به هل ستسنگ ۾. ته اهو پلست مني پنهنجي پوٽري کي وٺي آيو. اهو پوٽرو هيٺ ويٺو هو ته اهو ڌيري ڌيري ان جي ڌوتي پيو کينچي. ڌوتي کينچڻ لڳس ته هن ڌيان ڏنو، ڇا آهي پٽ؟ ڇڏ ڇڏ، ماتا سان ٿو ڳالهايان. ماتا، مون کي ڪجهه نه کپي. هن زور سان ڌوتي کينچيس. زور سان کينچيس ڌوتي، هيٺ ٿيو. ڇا آهي پٽ، چئو نه. ڪن ۾ هيٺ ڪر ڪن. هيٺ ڪيائين ڪن. بابا خبردار، هو پوٽو به ڏاڍو خطرناڪ هيو. بابا خبردار، ماتا چوئي ٿي گهر ۽ تون چئيس ٿو ڪجهه نه کپي، ڪجهه نه کپي. ڇا ٿي ويو اٿئي دماغ کي؟ گهر رکي آيو آهين ڇا دماغ؟ چيس نه پٽ، ڇا گهرانس؟ ماتا راضي ٿي آ، چوئي ٿي جيڪو کپئي گهر، جيڪو کپئي گهر. ماتا کي چيس اهو سون جو جيڪو محل ٺاهيو اٿئي اهو ئي ڏئي ڇڏ. اهو هيو راوڻ، اهو پوٽو جيڪو ننڍو هيو اهو راوڻ هيو. ان پنهنجي ڏاڏي کي چيو، چيائين، ڀيڻا، ڀوليناٿ نو اک کولي وچين، ٽيون نيتر نه کولي ڇڏي. چيائين، تون هن مهل ڀوليناٿ ٿوري بيٺو آ، هن مهل ته ماتا آهي، ماتا کي ٿوري دسون دوار کليل آ، چئو ماتا کي. پلست مني ڏڪندي ڏڪندي چيو، ماتا، مون کي بخش، مون کي معاف ڪر ته مان چوانء، نه ته مان نه گهرندم. چيائين، نه نه گهر. چيائين، مان نٿو گهران، هي منهنجو جيڪو ٻار آيو آ گڏ، اهو ضد ٿو ڪري، مون کي ارداس دکشڻا ڪجهه نه کپي، پهريون مون کي معاف ڏي، معافي ڏي، ڪي مون کي ماري ته نه ڇڏيندينء؟ نه. هي ترشول ته نه هڻندينء؟ نه. شير کي ته نه موڪليندينء؟ نه. ماتا، اهو جيڪو جنهن جي پوڄا ڪرائي اٿئي، محل جي، انهي پوري لنڪا جي، اها ئي مون کي دان ۾ ڏئي ڇڏ. چيس. ماتا چئي، اوهو، زبان ڪري ويٺي آهيان، هاڻي زبان تو ته مان به نه ڦرندم، پر هي توکي هن ڇوري ڇو ٿو چوئي؟ ايڏو مان مشڪل سان پنهنجي پتيء کي منائي، ڀوليناٿ کي، ۽ هي سون جو محل ٺارايو. ايڏو غصي ۾ ماتا پاربتي نهارڻ لڳي ان راوڻ ڏي، پر ڪري ڪجهه نه پئي سگهي، ڇو ڪي پهريون وچن ڏئي ويٺي ڪي مان ڪجهه نه ڪندم، توهان جيڪو گهرندؤ اهو توهان کي ڏيندم. ڀوليناٿ اچي ويا. ايتري ۾ ڀوليناٿ چيو، ڇو پاربتي، تون مٿي کي هٿ ڏئي ويٺي آن، چپ ڪري ويٺي آن، ڇا ڪارڻ آ؟ چيائين، پرڀو، نه پڇو، توهان جيڪا ڳالهه چئو پيا ڪي جيڪا شيء جنهن جي نصيب ۾ آهي اها ئي ملندي، جيڪا نصيب ۾ نه هوندي اها نه ملندي. چي، ڇا ٿيو؟ چي، هن ڇوري، هن ننڍڙي ڇوري هن پنهنجي ڏاڏي کي چيو آ ڀئي اها سڄي سون جو محل، سڄو ڳڙهه، سڄي لنڪا دان ۾ وٺيس. ۽ مان هن کي زبان ڏئي ويٺي آن ڪي تون جيڪو گهرندين مان توکي اهو ڏيندم. هاڻي ڇا ڪيان؟ ڀوليناٿ کلڻ لڳا، پارپتي، اسان کي اهو ئي وڻ نصيب ۾ لکيل آ. اتي ئي وڻ جي هيٺان آرام آ، اتي ئي ويهي رام جو نام جپينداسين. تون هن کي ڏي اها. اها لنڪا ماتا پارپتيء ڏني، پر دل نه پئي ٿيس، ڇو ڪي پاڻ سڄي گهمي آئي هئي، ڏسي آئي هئي هڪ هڪ شيء، ڀئي هتي هي نل لڳائجانء، هتي باٿ روم، هتي ٽائلس ههڙي لڳائجانء، هتي هيئن لڳائجانء، هتي هيء شيء هجي، هتي جهولو هجي، هتي وڻ هجن، هتي باغ هجي، سڀ پاڻ بيهي ڪري ڪم ڪرايو هئي ماتا، ته هن جي دل جلڻ لڳي. ماتا پارپتي چيس ٿي، توکي مان ڏيان ٿي، پر هڪ ڏينهن ان لنڪا ۾ آگ لڳندي، اها سڙي ويندي، رک ٿي ويندي. اها دل جي ڀاونا، هڪ ڏينهن آگ لڳندي ان ۾. ته اها ماتا جو وچن به سچ ٿيو، هنومان جي اتي آگ لڳائي. اڄ.